پسنی الیکشن کمیشن آف پاکستان کی جانب ہونے والے بلدیاتی انتخابات کے دوسرے مرحلے میں ورکرز، کسان، خواتین اور اقلیت کی مخصوص نشستوں پر کاغذات نامزدگی جمع کرانے کا آخری دن میں اسسٹنٹ کمشنر آفس میں گہما گہمی۔ نوری پینل، بی این پی، حق دو تحریک اور ترقی دو پینل نے اپنے اپنے امیدواروں کے کاغذات نامزدگی ریٹرننگ افسر کے پاس جمع کروائے۔ اس دوران بی این پی کے سینٹرل کمیٹی کے ممبر کودار علی اور معیار جان نوری نے میڈیا سے گفتگو کرتے ہوئے کہا۔ ما بالکل پر امید ایں، ما نوں وتی ہرچی کہ یو سیز ہستاں و ایم سی ہستاں، سجیں فارم وغیرہ جمع کتگاں، و ما بالکل پر امید ایں۔ مئے واضح اکثریت موجود ایں۔ گو کہ آیاں چیزے غیر جمہوری اور بلکہ ما گوشاں غیر اخلاقی اور گوادر ضلع عوام گوما یک انچیں طریقہ کارے استعمال کتا کہ گو کہ آ بالکل ہی قابل مذمت ایں۔ و مارا ایشی چہ انشاءاللہ ہچ فرق نہ پڑی۔ مئے عزم ہما ایں کہ ساری بوتا، و مئے اکثریت ہم موجود ایں۔ آیانی پلاننگ انشاءاللہ درست ناکام باں و عوام جیت بی انشاءاللہ۔ مئے سر اقلیتانی حوالہ اے پیداک کہ ما غیر مقامی مردم اشاں آرتگاں زورانسری اندراج کتگاں۔ اشانی بابت ءَ شما چے چشین کنگا ئے؟ یعنی شما ارادہ است کہ شما کورٹ ءَ برو یا دگہ چیزے انچیں کاروائی بکنے؟ بالکل، آئی مئے وتی پلاننگ ہستیں و ما بی این پی سنگت ہستاں، دگہ مئے ہرچی کہ اتحادی ہستاں، گوں آیاں مشورہ کنیں و قانونی رائے بھی ما زورگا ایں اشی سرا و انشاءاللہ یہ رزلٹ جلدی شما دیما کئیت ایں۔